زون مسخر مرة في الأول بقدر دي طفران على وحداش ويسين نتساعد نيسالن ودي نختار رسائل نوية مسلاي غف وصنفارن القانون التدريم 2019 في دلا الفوت صغور نواب البرلمان ثورة كان نغد وغفايا فهي نغمس أحسن منصوري نتابع قال نتقاموت سنة التدريم في ذي البرلمان عفو كبار نلافافاس مس منصوري يزورنا سوفيسي الزول في اللمة ميرسيك ما كان يعني يرافق نغدي تعاد بس رفيقنا غادي نيوز حكيم ثمانية حكيم الزول لما فتح الزول فلسطين كما سماك يوم 12 ثاني ميرسن وان جداي ذاك منصوري يعني بخلاف يسقسن إعدام نفارن القانون التدريم 2019 في دلال الفوت ثورة كان ضع صور يسقسن النواب البرلمان يعني ودي لا رسوم قرار دخل البرلمان اما غريم زدا غمرها في سبا يمي ودي ثلاث قيس زيادات ذيك سوفر يمخالفن يستخدمن يمزدا اي درا يعني يكون ذيك كفر لففاس ترحبم يعني سنقيطاقي يمي ودي لا نغد زيادة ذيك سوفر نغمر هاد الساعة فمغلينا كوني ذيك كفر انترني نغالي مليان on est pour comment dire un état social c'est-à-dire que les Algériens عاشن comment dire سليسر bien sûr les ressources تمورثنسن mais c'est vrai les taxations il y a pas d'impôt c'est-à-dire la loi de finances 2019 le زيادة des impôts mais ce qu'il y a il y a autre chose, parce que pourquoi le budget de l'État, dans la loi de finances, et le budget de l'État bien sûr, normalement, les Algériens, bien sûr, les Algériens se font en plus. Donc, parce que pourquoi c'est prévu normalement dans la loi de finances cadre, la loi organique des finances, si normalement elle soit appliquée en 2023. S'applique bien sûr des nations développées démocrates. Le budget des citoyens, c'est un budget citoyen. L'internet. Le citoyen aime les ressources. Les partenaires mais il connaît bien sûr les impôts. Mais le fait des citoyens, c'est que bien sûr des salaires, les un pouvoir d'achat bien sûr, mais les taxations, mais le citoyen يتعيش c'est-à-dire كي قالها السدريم تيك صحيح parce que il faut pas oublier بلي خدامن لانه قيت صار باغ اكزومبل دي زابيسي ايور تاع 18000 دينار اش تخدم اش ندير سي بيان باسكو بوركوا ولاش لي زامبو مي امر الفغي لو بودجي تخدم بلي زيكسبير خدم لي ايكونوميست كذا بيان سور من قبل هذه يروح ليكزيكوتيف تيدير البارلمان لا كوميسيون فينانس دونك الا قادت توقع هذا يخدم كي نقلها ولا ديغانس الفايده السيتويان مي ثاقي لي زامبو كمل انت لها مي il faut tabler sur d'autres impôts pour renflouer les caisses du budget mais du budget que le citoyen bien sûr الصوت ذريم فريماني ساكن لو بوفوار bien sûr le pouvoir d'achat il va s'améliorer alors que la situation est les citoyens l'oxygène زرام شكون فين bien sûr خص كان c'est-à-dire مقالة تسنرين وقاية طالع في الزنقان تسنرين bien sûr وقاية c'est-à-dire وسعينا ولا تعيشين c'est-à-dire une vie digne d'une vie c'est-à-dire dans un pays qui s'appelle bien sûr l'Algérie plein de ressources naturelles plein de richesses تنميث مس منصوري حكيم مس منصوري تولي ذا كان يعني ما فهم اكيد ذا كان تمثلت يعني نغد ميودلارا زياده نغد ذيك سوفر نادي سوان ني سوفر يعني ما راها ولات استطيل الهان مشى الى الخصاص ذوي النظام صبحي كان دان كوتي تين الحاجه العاليه ما كل لو سيتويان خدام يتخلص لي طاكس درنا اتونسيون ملي يرجعوا خدام مقرطاس بارابور هو يدير ديسكشن من طاسي سوردين لي زونتربريز les entreprises, les actionnaires, les concessionnaires. Ou bien sûr les impôts que nous avons. L'impôt sur la fortune, qu'on a discuté déjà de la loi financière, mais il n'a pas été accusé d'un bon, c'est ça le problème. Donc, il a ou il est, comme nous sommes bien sûr un parti qui est le FFS, je vais être le bien sûr, donc on est avec les citoyens on est c'est-à-dire pour les citoyens on est bien sûr pour le citoyen c'est-à-dire يقضوا على الحوايج bien sûr السنين لها ان شاء الله هذه l'espoir comme bien sûr هذه un changement un jour
تنميرتك مسمى صريحة كما ما راح تشوف هذا النظر في مثال تاعي مثلا لا لوا فينانس 2019 بيان سور يا دارا ويا دارا اللي تقولنا ثينكو قاعد 2018 بارا 2017 بارابور الزياده ثاني اللي نقول قاطاس يسوفر لا لا يعني يسوفر يعني يستخدم الغاشين سواطاس جيتو بوكو بليس يعني على ليسونس المازوت مي اون 2019 فكي ولد ربي ساكي تحتم في الحكومه ساكي يقارن ماشي صافي دير لا بونسي بار السيتويان مي il est obligé d'un côté il est obligé تحتم في السياسه وكان ثاني لي تاكس على خاطر حصل شو الامباكت لي تاكسي ثاني 2017 2018 عندي بض لو سيتويان الجيريان اكطوالمون بارابور لو بوفوار داشا ينس زعما ساكي يقارن ساكي نهضر في خداما يعني نهضر كنا في خداما يعني وقيت تيجار ناضل مزيان وثوقت ديك السن الجزائريه ساكي ودي 35000 دينار 40000 دينار يعني زباد دينا لا ماجوريتي ثوقت لي زالجيريان ساكي وكوز مرضاش نطلعوا لي طاكس ساكي بارابور لو بوفوار داشا بارابور لو دينار ساكي دي صوب يعني لا شوت دو دينار ساكي الحكومه تحتم فلاس يوكلوا ثنا لي طاكس وزميره راه كيقارن يبوض وكسوما ريغاس دي غنتي روحينا بيرسون كي دينا مثلا لو سيتويان ساكي سي تري امبورطون في البوان كي دينا مثلا بارابور لو سيتويان ساكي يحصر كي ايش دني لا لوا فينانس بور لوي وياش لي طاكس اسكو السيتويان واحد الغورس سيان اش دني لوا فينانس كاينين واش زياده ورنا لا لي طاكس ورنا لا لي طاكس كسوفال الماكله بور او لا لوا فينانس دي دريمان داين دي سوفال الماكيان شكلان لي طاكس نقول لنا مي لو فون ديال لا لوا فينانس كي 2019 وحصلنا لهذا الشيء دار هو ساكين يسوع الحكومه ساكين يسوع الحكومه ساكين تاث زمر لا لوا فينانس تخدم كيقارن زعما تقاس على حسابيس مو زمر دان كنت توشي لا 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 مين تبغى تساعدي زمر تساعدي ساكين سي سا باسكو لا غالب ساكين السيتويان كان بور نو السيتويان ذا ما عايشش يستخدم كان جيفيس مش توشي لا جيفيس ديك راه بصادي ثاني كي هو لا لوا فينانس 2019 صباحي كان لو سيتويان لو ديفون لوي كي اصلا نسلمد اشوت البيجي يمكن ديتاس البيجي يمكن تري با نفوطون البيجي الى قضيه زراني وتم يخدم البيجي بيان سور باسكو بوركوا ادني اللي كان تيدت باسكو لو بيجي يخدم تي لون اكسبيدي يخدم رابيدمون سي سعان ان بوت ستادير ما ميزون ايكورتي ا جامي سكرن ان سيناريو دي لا بير زرا ممكن شكون دي لا بير بيان سور سي بور سا كون ا بري اون ديسيزيون كني دو سسبوند نوز اكتيفيتي مي قلنا نقدش بيان سور اون طونك بارلمونتير دي فرا لا بير ما كان نخدم داخل لا بير اوكان بروبليم مي سكيليا يا لوبجيكتيف يفان لوبجيكتيف سي ان بوت الكتوراليست باسكو سي على لابروش دي زيليكسيون بريزيدونسيال كوي جيت سوتوني بيان سور 5 موندا كذا عندي بيان سور على فافيت كن ستادير لو سيم سيتوان تيدت لينا يتحوس كان شو ديك شمنا الجيفيزا كنا الفا اروندي ستادير الموينس دونك qui dit un autre dit parce qu'en 2018 il y avait une loi de finances complémentaire un autre dit c'est gars après les élections présidentielles de 2019 il y a une deuxième bien sûr loi de finances pour ici parce pourquoi nous de نقرا les Algériens زميرات نسكيد فلاسن بلي l'équilibre budgétaire c'est-à-dire ناضي la balance commerciale ناضي c'est-à-dire ثلا 100% donc il y a ces prévisions donc le pouvoir en place le régime en place pour sauvegarder bien sûr pour sauvegarder c'est-à-dire Imanis nada Fassines donc c'est sûr qu'il ira vers une loi de finances complémentaire قانون الماليه bien sûr oui تكميلي bien sûr مثورا البروبليم ثورا ما من ولي بارتي بوليتيك كان كيتقارض شيني 2019 مسكن سي بارابور لي زيليكسيون 2019 انسي دو سويت مي ولا ضربي ساكي الحكومه ما مسكين سوا نسيان لو مينيستر دو فينانس لو رابور ني ديف كاست رابور نوار يسقواد الغاشي ني لاكتور ني مي يسقواد الغاشي صافي دير ساكي دو كان انتريسيان الحكومه صافي دير لو مينيستر دو فينانس هو كان يخدم رابور نوار سي رابور فريمون يسخلاه كيقارن 2021 لا كاسولاش صافي دير رابور يسقواد نيجيريا يولي ضربي على خاطر ثورا ميم يعني ساكي ميم لي بارتي بوليتيك ماشي تراو مثلا لا فاس هناك بارابور
يزمر حي ساعه ساعه كل تفرانين 2019 لكن الحكومه كسي طاكسي بور غاني زعما وكان دار بحال يعني دي سيتويان اكزاكتومون مي دان كوتي لو رابور ني ديغانت يديف كان يديف كان لو مينيستر دو فينانس تاع رابور سيكوندير ديك واش تاكي ديغانت كوفرن سيرتيت ماشي بار لو فاس مي دوطر بارتي سي اون انالوجي خدم ديغانت انك وديري لو رابور كيف كانت دي وكان السكوذن وكان الشمل الخوف ولاوني جزائريين وكان صافي دير فن توجور بور سوتينير لا سانكيام موندا لو سانكيام موندا سي سا لو بروبليم لو سانكيام دقيقه يقول لك لا ولا ضاربين كاينين ولا راه ساغن غير وين يعني غير دي طاكسي كسوا كناس كوسي وين يعني لا سانكيام موندا وكذا قام راي وكان على كل حال تنمية حكيم مسموح ولكن كان غادي مع بغاني شد النقد غير غصن فرادين القانون التدريم سنة 2019 يعني اطاسي قران اللوم غفو كفر لافافاس يمي انجرويجي دم الراي بحبس لقديش الناس يعني ذي المومون قاعد يرسى القانون اجي وكان ذي تسقردش ذي البارلمان يعني كفر لافافاس لانه ذي تولين ذاك يصروح ثاغونيت بكنا دي فكن غادي نضح مرة هذا غافتي كثي وينيس ذي البارلمان يمي ذي ثقرا ذي كانوا الغودي سوفا غادي نسالك ديك بصحه Le FFS, c'est vrai, le groupe parlementaire réuni, il a un communiqué là rendu public bien sûr, mais on suspend, pour le moment, on suspend les activités dans le Parlement, mais même les chaînes داخلين لا كناضي فرا كندخلوني à côté des citoyens. يعني التبع. Déjà كلي مس حسيني أحمد فلاس حسيني أحمد فلاس يعرفوا ربي. إنك voilà, il faut être aux côtés des citoyens, il faut faire un travail de proximité. Donc, même le داخلنا ذي فرا خدميت même le FFS اسمه شعال les députés يخدم toujours il analyse toujours il rend toujours des communiqués publics par rapport surtout au loi cadre يقدرون دير بين اسمه الرئيس يشوفوا اثر كومون دير لا سوسيتي سيفيل تحسن سي سيتويان نكوني سي فري Nous avons pris une décision, c'est une décision réfléchie, c'est une décision concertée. Le parti, يعني في مجمع parlementaire, bien sûr. Parce que pourquoi? On زميرة روح نقدش ذي ليميسيك دو لا بان ان دا كادناسين بيان سور القنص كسنا ان بريزيدون بيان سور ما كان ميم هنا الي ليجيتيم باسكو زرام كومون سا سباس الفوت يتمر ثاقي كملت ان دوزيام اليجيون كملي ناد ديال الكومونيكي ميم هنا à la clôture de la session parlementaire en juin, nous avons de bon côté bien sûr la cérémonie d'ouverture le 2 septembre, soit dans le communiqué, nous connaissons, voilà, pourquoi? Parce qu'il y a prééminence du pouvoir exécutif, c'est-à-dire le Hukuma, le Parlement, alors que normalement c'est le contraire. Normalement les députés, des commissions en train de préparer les lois, demander les lois, c'est-à-dire parce que pourquoi même la loi de finances il a été directement président du Conseil des ministres et où dans la commission bien sûr la dictature comment dire numérique الأغلبية المزيفة bien sûr ساعدنا تزرب ساعدنا كني لا بروف ثاني عندنا الساقي ذي لا بين ils l'ont voté bien sûr donc nous connaissons c'est une position ينسفهم les Algériens فهمت bien sûr زران le FFS يكتب في l'état de droit يكتب في la justice sociale يكتب في la séparation surtout des pouvoirs le pouvoir législatif exécutif judiciaire et autres pouvoirs bien sûr. C'est pour ça que nous avons bien sûr des femmes du territoire de l'Algérie. Nous avons déjà des sorties vers le sud, vers l'ouest, vers l'est de l'ouest. Donc, nous avons des citoyens, nous avons انظر bien sûr غير فنسن surtout قال لك ساعه bien sûr des problèmes dans le cadre des droits de l'homme يزرفان بمذان امنا يونا كاسي يونا الحبس دي حسر من bien sûr يقدش bien sûr سي فيدرال الغواط يقدش dans l'association de la lutte contre bien sûr le chômage فوالا نروح نداولنا ديالنا نروح الواد نريقلا bien sûr يا لا بيروقراسي يا ان ايلونا بيان سي بروبليم سي ان بروبليم دو جوستيس il a été réhabilité par la justice mais l'administration وقال ثرنا لهم ضيقيس نروح نفرا المشاكل يغال صدير هذه يغال هذه يخدم ديال لاسومبلي دي دون اون كومين دو الواد نروح الساقي ثاني بالعباس نروح بارتو دونك نقدش نتعاون لي سيتوان بيان سور كنا موان
ستادير نقصا غير في تعيشين المشاكل تعيشين بيان سور كوتيديانمون دي لي كومينس نا تدرينسن نا في لادمينستراسيون الجيريان يعني بخلاف حبس نقدرش نوندي البارلمان ولا كون دي فوالا حبس نقدرش ديال البارلمان دونك مثلا نشوف غدا كومونيكي بارابور ماردي نخدم ريونيون دو جروب on a un communiqué normalement Zalam il a été rendu public نشوف غدا كومونيكي pourquoi bien sûr معنا لا نولي تولين ذاك يعني كومونيكي ماشي من عماثي لفظنا يعني ما مسلايم سي فري الذين سي فري ميم تي الذين نقار دي فرا سي لي ميم ديسكور سي لي ميم بوزيسيون سي لي ميم بيان سور زوبجيكتيف وثاني لا سسبونسيون اغي سي اون سسبونسيون on a suspendu le voilà pour le moment mais c'est les instances du parti bien sûr c'est au sein du parti رانزر bien sûr الشوارع كيز سي غيرزات بك تفربي تنمس مسن سوري حكيمه ما ساعه سقسي رايك تفوكا لا فاس اسقى مستثم برضو كابلا فاس كتفنا يعني رايك وكنا ولا لا سسبونسيون داكتيفيتي سين لا بين مي ولاد ربنا ساكي يا قناش كيدير في منا ساكي لا قديش سرتي قديش سرتي لاكتيفيتي بوليتيك يعني سي بارابور دي بارتي بدا ضرب بوكو بلوس هاتي لا بي لا بي ذا النار يقني كوفرن سرتي وكن يعني بيان سور الناس كيدير ساكي بري هضر في لا بروكسيميتي سو دو لا بروكسيميتي قاسي تاعي نورمال ماشي كوتيديان ويا حاجه يقول لك بارتي سبحان الله وني فوطين فلوس وكيبان مي تاعي لا بي ولاد ربي ساكي l'importance d'un parti parce que c'est qui par exemple qui voter في الFFS qui تقرا شويه وني فوتنا في الFFS كي الحقيس سيني الديبيتي فاش يفوت شي فاك وير لا بيان يا خويا يا خويا فغاري تخدم كومونيكي ما دا بيان سيغ لو ديبا بوليتيك سيغ تمغ لي الFFS سيغ لو ديبا سجير شي فهمتي سي سا لامبورطونس لا بروف لي بارتي بوليتيك شو لعب روح على لي ريزو سوسيو شو خدمه فاش يديروا فلان فاش يديروا رانديت في سيد ils sont en train de balancer les vidéos ما فيها كي حاجه صافي دير بقالت تمغلي وين ما محزور بوال سي دو سويت سي صا باسكو يمكن ما يتخمض ان كومونيكي ماشي تنقص تقال غير بلي تنقص الشان الميليتون السيتوانيك فوتين في الليك مي قلتي السيتوان ماذا به انت هذه وي الديبوتي لو ريبريزونطون سي لابين ماذا به هذه وي سمحي كان كنت كزبا مسلاك سمحي كان ناد نكري دير ماشي كان غورنا دير رونكونط افيك لي سيتوان نخدم دي ميتينغ نخدم دي رونكونط دي كونفيرونس نسفهم ذات السكا شنو نخدم ذاك تاع الرباط او نيفارك ربي دونك اذا تفهمت نسفهم صادر il est algérien en général il est militant du FFS il est sympathisant du FFS à tous les citoyens algériens c'est-à-dire même الرخ لابين كي نقار دولة اولنا كاين nous sommes un parti de constance un parti bien sûr qui ne change pas à chaque tournant ماشي كنا c'est-à-dire الموالاه اكثر الاغلبيه نورمال dans les pays qui se respectent chez المواة الأغلبية لا une majorité c'est vrai الأغلبية المواة une opposition la preuve ils l'ont qualifié de mois donc pour dire bien ça il n'y a pas une pratique démocratique donc comment dire les députés qui c'est-à-dire à part we get l'FFS now with ونشكر comment dire des éléments d'année donc نزرم كي دوسنا bien sûr نكوني نقدم سينار داخل لابين نضيف على لابين ومازال يدير ان شاء الله ثورانا ابري مي ولي وذاك ستادير يدي قارن يفون لا سوا ديزون لوبوزيسيون ودنسمي بيان سور لي بارتي زبران نسمي بيان سور اعنان خدم لاليونس ديال 4 ديك السنه انسي سويت خدم لاليونس او ديبي دي 5 ديك السنه تسكلما وقالني يكسعنا هذا كل البوليتيك اسمي بيان سور يظهر البروبليم البارلمان لابيان البرلمان دونك دانا دي سني داك ستادير ادرز القانون ادرز une grande institution c'est-à-dire de l'état qui bien sûr la chambre parce qu'il a la peine est-ce que دينا لا نوي داك ودي هذا راه ميم باسي ديبي دو موندا هذا الدومين هاكي كما تكتلو لكو نهني ريدي كومون دير لو سيستيم البوفوار اون بلاص الا ريزن الا ما من الدومين هاكي مي خدم بيان سور ديبا ندير لي كوميسيون ندير ساكي بيان سور دي لا سيسيون كومون دير لا سيسيون دو فوت هاكي لا بلينير دو فوت مي تيمنا في كتقارن تكليخنا في ليزارجيريا مين كوني C'est un parti bien sûr qui se respecte, c'est un parti qui a de bons fondements, c'est un parti différent. Bien sûr, en 63, Asmi, bien sûr, il y avait comment dire, une dérive par rapport, c'est-à-dire à la démocratie en Algérie. Bien sûr, ils ont confisqué l'indépendance. Ou le pouvoir émergé ou etc.
دونك نكون دريني كان شو اللي قضينا كاين الشعب كني الشعب يفهمنا نفهميت ومازال ان شاء الله نخدم يديس واكيد ان شاء الله كون فا فير ابوتي لو شونجمون اون الجيري كون فا فير ان شاء الله رياليزي بيان سور لا دوزيام ريبوبليك يعني تاع دروا يعني ضرايا في تفهم كون ويدو كذا بيان سور ويقف لنا مرهاتي مغناسن نغد نكذا لا فاس وي يمكن اجي كلام تنقطع كما في لابيا ما قلت سمو لانه كان يتفكي كاينين ناس ما دار بها ساكيدا وزمي غير كدا هضره كان لي ميلتون لو افلان هذا هضره ويذ لا فاسك نا ويذ داني سي با لابور في لو افلان في لي ديبيتي لو افلان يمكن لا دي جون بوتيتر شي قال ماده بيان كذا لي ديبيتي لو افلان البارلمون السيغ لا فاسيغ يعني تيكوني تفكين sur le débat ça veut dire parce que le communiqué pour moi l'un des gens qui soit لينا كان parce que c'est non non كنا on est des citoyens mais les citoyens النظام لا نكون لو ستاتيو ديبوتي ني با راح خلي ميسي كامل من فاصله راح نخدم اوتر شوز نجي البوليتيك نجي بوا لا بوبولاسيون نو اي ندنا قال ايور لو ستاتيو ديبوتي نكوني الا داخلنا على فرا كيف ماشي مو قال تيتيليزي لكن داخل ليميسيك نا دون لي لادمينستراسيون pour faire fonctionner c'est-à-dire enclencher الفائده السنين هنا تشوف الفائده بو قال فوطان في السن نعرف الفائده لي زالجيريان اون جينيرال même la communication moi يتفهم même la communication c'est pas pareil ما تكومونيكي راه كاين كومونيكي في تخدمات لازم الحياه كيك ديني لا وذاتي غران لا القرار زعما ديني واحد 50% 60% اللي ميلتون اللي فلوس وين تغرى انا داير فلوس مي بار كونتر مثلا حاجه صافي دير ان ديباي لا بيان سور لا لوا فينانس 2019 كل شيء شحال الله يبارك نسعى صافي دير دي ديكلاراسيون لو ديبا سو دو سويت لو ميساج من هذا هو قالت في فيسبوك ولكن هذا كله ماشي كيف il faut pas réduire amoindrir l'action du FFS elle communique dans les réseaux non اكد نقارن تسمى لك لي سيتويان دي لي كونفيرونس دي لي ميتينغ بارتو ديك زنقان دي ثوزرين دي لا بروف نمد ان اكزومبل كان دار سون باسي روح ور الغواط وما دار الحصير من الملال يا في بليس دو 200 سيتويان دي سياج دو FFS دي حصير مال عندنا نسفهم سن نزرى المشاكل نسن ثانيا نهضر راسنا في لو كامارات كي ستادير اون بريزوني بور اون اني ان شاء الله on va mener d'autres actions pour faire bien pour sa libération. ودرنا مراحل تنقيط قيمة منصوري يعني لو كان مراحل وتحبيس مرة نقدرش نون ذي البرلمان مراحل تكون والين ذاك كانوا في مراحل اللي شدا قدر وسقى ما غرفان وسنة قاعدة هكا. في مرة عاودي يعني كمل غدو قبل لو كان مراحل وتحبيس مرة نقدرش نون ذي البرلمان مراحل لاني ذي سن راه كوني والين باللي في مراحل اللي شدا يد البرلمان سنة قاعدة. Bien, c'est ça justement. Donc, nous connaissons que c'est un parti qui a une il est cohérent. Ça a la cohérence, bien sûr, en tant que militant au Ghana et en tant que bien sûr, avec le FFS. Nous démontrons à chaque fois qu'on n'est pas un parti qui décide d'une chose et juste une seconde après, il décide d'une autre chose. تنمير تماس منصوريا فغاسيف مسال تاقين لابيان انا روح غير لقديش دخل نوكافير لافافاس انا غير فنقيت غير تسقاموت في مضبرث نوكافير لافافاس يقدمن كرا لاريوي ثقراكي سوح باس مالهات نكراني مغنسن كرا نواف نوكافير لافافاس ودايما غادي سكران اطاس بوال انا داخل نوكافير لافافاس مع ديفالا شادينا ضيف مسال لو FFS فيرني نغالني الملايين الجبهة القوى الاشتراكية سي ان غران بارتي سي ان بارتي كسعن c'est-à-dire كسعن لا ديتيرميناسيون لونغاجمون ليميتي سي لا كونستانس وي نكوني heureusement سي ان بارتي اون ديناميك لا بارتي الا واحد الخدمه اوتوماتيكمون بيان سور هاد الماونيك خدمنا ديما كرا الامور مو كذاكي يا كومون دير لي زورغان دو بارتي لي انستونس دو بارتي يضراو شو يضران غير كومون دير يا دي ميليتون تيمو ضران الحوايج هاكي يا دي انستونس بيان سور nous avons des instances bien sûr compétentes habilitées à faire donc à décider mais notre parti est un parti populaire مازال تمزيكني c'est un parti ouvert donc à tous les Algériens les militants qui bien sûr بالك les لوغا هيك غلط bien sûr les ان شاء الله comment dire si le parti bien sûr les raisons qui ont décidé ان شاء الله le parti il se porte bien
ثاني هذيك كمل خدي ان شاء الله اكد لي زالجيريان لي زالجيريان اما بيان سور دي حلي كومون دير لي ليبرتي لا ديموكراسي بور لي زالجيريان دونك مي لو بارتي ريست توجور ا ليكوت دي ميليتون دي ميليتونت هذا الخير كان يقدر ان شاء الله ويهضرون ان شاء الله دونك ما ظهر الحاجه ناضي يا توجور بيان سور اون مانيير دو كومون دير دو ريكتيفي سينون دو ريابيليتي وكني ماشي اللي قالني يتسالنا تكسنس لي زوردونونس نا من البوفوار كون بلاص يدي يخدم من لي 5 فورماسيوني يغلق كرا غلق بيان سور في بوانا البارلمون ومع ديويث يسكن افوتينا غاديك البريزون كتفوتينا في الدوزيام بريزيدون بيان سور الكنور نديناك مزوره كويسين وان شاء الله ندوز سميتي هذيك كومون ديال هذه اللي تقع تزديقت تاتي اون براتيك ديموكراتيك انا ندو بيان سور ذي القضيه يلها ان شاء الله. حكيم بلا شك ساعه شوف هذا النظام القطاع اي ثرى ما نهضر يعني ما بشده ما نهضر شده اخويا كفاري فو سافوار اون شوز مام شدي تريك دارونتو كذا اخويا كفاري تسرتي ولا ضرب بيان سي واش كفاري سنه لا شده اخويا واش كفاري سنه لا شده اخويا مي الا كاين حاجه لا فاس سي ان بارتي سي ان بو زعما كان تفهم سيستم بارتي شغل توجور ماديه كي حاجه تيدوا الفلاس يتيدوا الفلاس ميم لو اف اف بارتي تراجلو كلي سي دي سبور دي زالجيريان تراجلو باش يهضر على خير سي سا يا خويا مي كاين لو بروميير شوز هضرنا خاطر ساعنا غير فيزيون هذه لي لو اف اف سي اش يقول لو اف اف بوكو بلوس صافي دير لينفو يعني هو راه كتفق صافي دير اساكيز ماشي لا بوليميك انا هذا الشيء شده كنت قرا ما شده شده يعني يلقى يناض شده كان كتمشطحنا مي بوكو بلوس لو اف اف شغل كديني يغيق صافي دير زمرد راه غدوي داك السل غدوي ما ندير بان صافي دير شدا لو اف اف كاين بوكو بلوس تفكاو ان كان سي دينين ندي زرا بوكو بلوس كيس كي سباس كيلكو بوين سي بارابور لي ريزو سوسيو صافي ماشي لو اف اف يروح ينسوس ثاني فوالا سي بارابور لي ريزو سوسيو ميم سيغتان مومون لاني مدبر داخل كذلك كشمين لا بوليميك صافي داخل لي ريزو سوسيو يعني لو اف اف سي ان غران بارتي سي ان بارتي دو غوست ان بارتي ديموكراتيك وتجيرينا لي ريزو سوسيو le FFS gère les statuts UNES, et dit bien aussi les congrès réglementaires, les instances du parti, on a l'instance présidentielle, on a le secrétaire national, on a même cabinet conseil, il y a tout commenté, les instruments, les organes, bien sûr. Mais à partir de gérer les réseaux sociaux, ce n'est pas un parti. Le FFS, c'est affaires gérer Internet, ça, les organes du FFS. ماشي داكشي كيف هاك دينا ماشي داكشي كيف دينا نو ماشي داكشي كيف تفهم اللي ما عندنا باواي يعني اكيد ماشي سي با بارابور تجيرين او تجيرين انا بوكو بليس لا بوليميك ناقش داكي تفند بيبر ولا لا اليد شو با سيتي لي نون بيان مانيير ديسماون اللي دي مدبرون يعني سي كادر داخل بارتي اكزاكتومون واش دير كاع شلو اف اف اس اليد دي بارتي بوليتيك براش كان كيتزمد مسلا كان ستي شداد اخويا مثلا شدي قاتي سي صلاه الديمقراطيه وزمر راه ما تشغم كيتخمم مثلا راه يتخمم يعني دي فوا انا كيدمس لا قبل ما ديكش مال البلاطو هكي ناش ما فيش شداد اخويا بارتي بوتيت كيقارن ذا قديم التكافل ذا قديم رزاتو بارتي كي بور ايفيتي بوتيت صافي دير اين فاش مش فاهم لازم نتفق في الناس يا با دو بروبليم يعني مثلا لا بروف بلي الشده بيان سور كدنا il y a toujours comment dire des je ne sais pas البارتي mais ثاني ثاني le FFS a demandé toujours les grands par sa discipline les grands par sa discipline le FFS a toujours la preuve a fait des décisions par rapport à la suspension du groupe parlementaire des instances يخدم un programme comment dire de sortie c'est-à-dire une glande de programmer ça veut c'est-à-dire avec la société civile بس منصور يتمسلايت كان في نض كان يوسف نقات نض كان يعني يكون ورث الدم في مسات البرلمان ديما في ورث الدم يعني ياكل ندير بحجه ونكذبوا شارع معنا مثل ما في مرض بحجه لم ذي البرلمان لم تقدشم يعني on est des élus nationaux des élus de la population bien sûr oui
يعني ما يديروها سلويسين نتحبس القضيه لا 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 نغدي لا غير تفهم شو تنا نغدو ندي خاطر نفوتير فو مزال انا دابور صادر نكشو مع الفوت سي دي سيكل سون كونتر لا فاسون ناد بليك صادر ام كي تخدم الكوموند ديال ام كي ديجا ديون لا ماجوريتي ام يخدم البريزيدون ام كي يمانس انا شو يهضران يا راس سي دي سيناريو سي دي زيبيزود تسكمل كسنونا راندونا نكوني فوالا اون ريكوني ني البرومي ني الدوزيام ني ما تكملها كي تسوي حدي ولا ديال سنابراي Mais on reconnaît, c'est-à-dire nous statut en tant que député parce que chaque vote en filana, hein, chaque vote en filana, nous connaissons des résultats, Inch'Allah, bien sûr dans le cadre du programme et du fondement bien sûr du FFS. الميرث مس منصوري بلد ثقيلة نتعاد النغبة الميرث merci. Le FFS, les décisions sont cohérentes, elles sont concertées, c'est-à-dire une décidée, bien sûr, c'est-à-dire c'est les instances, c'est la bonne réflexion avec les décisions, c'est-à-dire dans l'espoir bien sûr هذه نرني bien sûr هذه نرني القضية الناس تنرني لا باز bien sûr sur le territoire national كنا on va concrétiser bien sûr شو في bien sûr مثل les Algériens الشهداء كذا المجاهدين أكذا comment dire les martyrs de 63 65 أكذا les martyrs de la démocratie وكان فيه مثلا في l'état de droit bien sûr à l'avènement de la deuxième république la répartition équitable des richesses du pays à la justice sociale surtout la séparation des pouvoirs le pouvoir exécutif législatif et judiciaire تنمرث مس منصوري تنمرث قبل على بانزي نيوز وذاك مخابر لا فاسيون وخبر مقارن ذي الجزائر وفي ديك الزنبغا ذي القرشنون حكيم ان شاء الله هذا نهار ان شاء الله ميوزيك سبريمي ثم قران تنمرث من كل ذا غني دابا تاع لا قضيه ساعتي سلام نسلم ذاك اللي تسوسيت في الاول